सच्चो सतराम। कृपया इस चैनल को सब्सक्राइब करें और बेल आइकन को प्रेस करना ना भूलें। धन्यवाद। सच्चो सतराम। तंहिंजे करे पंहिंजो अंदर जो गंद कढणु ऐं पंहिंजो पाण खे बहिकाइण जे लाइ पाण उन सचे साईं जे द्वार ते ईंदा आहियूं, उनजी रहमत खे पाईंदा आहियूं ऐं उनजो हिकिड़ो वचन असांजे जीवन खे बहिकाए छॾींदो आहे। سڄي شرابي، سڄي گندگي سڀ ڪجهه ختم ڪري ڇڏيندو آهي. ڀئي جهڙو ڪهڙو ان جو ڪجهه هجي بس اچي سائين چئي ٻه لفظ چئو بس ان کي ئي سمت ڏي مان کي ئي سمت ڏي. اهي خوش رهي مان به خوش رهان. ۽ جنهن ڏينهن سمت ۽ خوشي آئي ته پوء باقي ڪجهه رهندو ئي نه، سدائين خوش ۽ خوشحال رهنداسين، هت به خوش رهنداسين، ات به خوش رهنداسين، سمت مت آئي مالڪ سان ملنداسين. ۽ انهي مت کي پائڻ جي لاء اسان سچ سائين جو نام ڌيان سمرن ڪرڻو. جڏهن ڌيان ڪندائون ٻڌي شڌ ٿيندي، پوتر ٿيندي، مالڪ جي رحمت ملندي. سڀ خرابيون ختم ٿينديون ۽ چڱائي سان پنهنجي جيون کي ٻهڪائي اٿنداسين. سچ سائين جي رحمت هوندي سدائين اسان کي سمت ۽ رحمت ملندي، اسان جي سوچ، دماغ سڀ ڪجهه بهتر ٿيندو. ۽ نام جو جاپ ڪنداسين شڪتي ملندي. سمت به آئي، شڪتي به آئي ۽ انهي سمت تي هلياسين ته پوء رحمت ايتري ملندي هلندي جو جيڪو ئي چڱو ڪندا وينداسين ان جو ڦل خوشي، خوشحالي، گهر جي بهتري، چڱائي، ٻارن جو ٿيڻ، پنهنجو پاڻ کي بڻجڻ سڀ ڪجهه ملندو ويندو ۽ جيڪو نام جو سمرن ڪنداسين اڳتي سرڳ جا دوار کوليندو، لوڪ ۽ پرلوڪ ٻئي سنواري ڪري اوچائي کي پهچنداسين، ان جي رحمت کي پهچنداسين. سو اڄ جنهن پيار ڀري گهڙين ۾ پاڻ سڀ گڏ ٿيا آهيون، اسان پنهنجي انهي امرت روپي کوهه کي سدائين بڻائي ڪري رکون، سدائين سگنڌت رکون. اسان آتما، من، پنهنجي اندر، پنهنجي ويچارن کي ايترو شڌ رکون، بهتر رکون، گندو خيال اچي ان کي ٻاهر ڪڍي ڇڏون. اسان جي ڪتن کي پنهنجي اندر ۾ آواره گردي ۽ ڇتائي ڪرڻ نه ڏيون. پر ڪتن کي ٻاهر اهڙو سنڀالي رکون، اهڙا وفادار هجن جو وري ان جو ٿورو استعمال ڪرون ته پوء اهو چورن کي ڀڄائي ڇڏي. وفادار ڪتو چورن کي ڀڄائيندو آهي، آواره ڪتو پاڻ کي ڪٽيندو آهي، ٻنهي ۾ اهو ئي فرق هوندو آهي بس. وفادار ڪتو چورن کي ڀڄائيندو آهي. ڀئي ڪنهن ٿوري غلطي ڪئي گهر ۾ ڪجهه ٿيو ڪنهن منع ڪندو يار صحيح ناهي غلط نه ڪندو پيا بس ان کي ڀونڪندو ختم ڪر بس. اسان جون خاميون خرابين کي ڀڄائي ڇڏيندو جيڪي چور هوندا اسان کي ڀٽڪائين اسان کي خراب ڪرين. اسان کي رلائين، وفادار ڪتو انهن کي ڀڄائي ڇڏندو ۽ آواره ڪتو پنهنجو پاڻ کي چڪ وجهندو. تنهن جي ڪري ان ڪتي کي آواره ڪرڻ نه ڏيون، ان کي وفادار بڻائي ڪري رکون. ۽ ڪنهن چوري ڪئي به سهي، وفادار ڪتو هوندو، سنگهي ڪري چور تي پهچندو، ڀئي تون غلط ڇو ڪيو؟ ان کي وڃي ڪري سزا ڏيندو. ۽ آواره ڪتو جي هٿ ۾ مٺائي هوندي ته مٿو جا لنب ماريندو ته ٿڌو پنهنجو پاڻ کي چڪ ماري پورو ڪري ڇڏيندو، سڌو چهري کي چپ کڻندو. تنهن جي ڪري ڪتي کي آواره نه، وفادار، وفادار ۾ ڪتي جهڙي ڪا چيز آهي ئي نه. ۽ جيڪڏهن ان کي پنهنجو نه ڪرون ته وري ان جهڙو ڪو آواره ڪونهي. تنهن جي ڪري اسان پنهنجي جيون کي، پنهنجي اندر کي آوارگي کان، ڇت ڪوتاهي کان بچائي رکون. ان ڪري شروع کان ڀئي ڇت ڪوتاهي اٿس اندر، عام طور لفظ استعمال ڪندو ڀئي ڇت ڪوتاهي اٿس، ڀئي اندر ڪتي وانگر سدائين ڇتي ڪتي وانگر هلندو پيو اٿس، ڪروڌ اٿس، ساڙ اٿس، جلن اٿس. اندر جي ڇت ڪوتاهي نه هجي، اندر جي آوارگي نه هجي. پر ان کي وفاداري هجي. جڏهن وفادار ٿيندو ته هو وري چورن کي ڀڄائي ڇڏندو آهي. جيڪا غلطي هوندي، خامي هوندي، اسان منع ڪنداسين، ٻار ايڏو سٺو ٿيندو، پاڻ ايترا چڱا ٿينداسين، گهر پريوار ايترو بهتر ٿيندو، ماحول ايترو چڱو ٿيندو. ۽ سچي سائين ٻن لفظ چيا ڀڳت صاحب کي، تون ڇڙو گهر وڃ، بس گهر وڃ. يعني هو ٿوري هن کي ناراضگي به نه سمجهيو، ڇڙو موڪليائينس، پر سائين جن هن کي سنديش ڏنو، ڀئي جيڪا غلط چيز آهي، ان جو نتيجو غلط نڪرندو، ان کي غلط کي ئي ڇڏ. ۽ هن ٽوپي واپس ڪئي، ٽوپي ڪاٿي واپس ڪئي؟ حقيقت ۾ ٽوپي ڏئي ڪري تون هميشه جي پنهنجي زندگي ورتي، هميشه جي لاء يادگيري ورتي، هميشه لاء امرتا ورتي، هميشه لاء خوشي ۽ خوشحالي ورتي. ايترو هن ڏنو ڇا، جيترو هن ورتو، جيتري آشيرواد ورتي، جيتري رحمت، ڏيڻ هيو ڇا، هڪڙي ٽوپي هيو ڇا؟ ليڪن اها غلط عادت وئي. ليڪن ڏنئي پاپ، گناهه، خرابي، ڏنئي غلطي، ڏنئي چوري، پر چوري واپس سان ڪر، جڏهن چوري وئي ته پوء ان ۾ چڱائي ايتري گڏ ٿي وئي ته چوري ڏيڻ کان بعد وري پوء ڪيترن کي خوشي ۽ خوشحالي ڏنائين، چورن جون چوريون ڇڏايون. ڪيترن کي چڱي راهه تي آندو، ڪيترن کي ڪيترو بهتر ڪيو. تنهن جي ڪري غلطي ڏيڻ سان، پنهنجي غلطي ڇڏڻ سان پوء وري ڪيترين غلطين کي ختم ڪرڻ جي طاقت ايندي آهي. هڪڙي پنهنجي غلطي هڪ ڇڏبي آهي. جي ڀڳت صاحب غصي چيس سائين ڇڏائي ٽوپي، ڀئي چوري نه غلط چيس نه. پر جڏهن پوء جي هسٽري کي ڏسنداسين، ڪڏهن ڌاڙيل آيا، ڪڏهن چور آيا، ڪڏهن ڪوئي جواري انڌو ٿي ڪري ويٺو، ڪڏهن ڪوئي ڀڳتي ۾ جيب ڪترا آيا، ڪي چور آيا، پوء سڀن کي بس هڪ هڪ لفظ ۾ ڇڏائيندو ويو، بس سچي سائين ڏي چيو، سچي سائين مان کي ڇڏايو نه، توهان کي ئي ڇڏائيندو ويو، سڀني کي سچي سائين جي دامن ۾ آڻيندو، سڀني کي چڱو ڪندو ويو، شڌ ڪندو ويو، بهتر ڪندو ويو. تان جو سڄي چڱائي ۽ صفائي ڪري ڇڏيائين، چڱائي سان ڀري ڇڏيائين سڀني کي. تنهن جي ڪري اهو ڪروڌ، اها چڱائي جيڪا ٻئي کي چڱو ڪري، پاڻ کي ٻهڪائي ۽ سچي سان ٻين لفظن استعمال ڪري، وڌيڪ به نه، ان کي تون سمت گهر، پنهنجي لاء ٻئي جي لاء، ان جو جيون سڄو ڪروڌ ختم ڪري ڇڏيائين ۽ ان کي چئي ڇڙو گهرو ٿي آ، ٻيو ڪجهه چيو به نه، لفظ ئي ٻه چيائين. سو به کلندي کلندي، اڃا مذاق ۾. پر جيڪڏهن اهو اندر ۾ ساڙ هجي، ڪروڌ هجي ته پاڻ کي جلائي رکندو آهي. تنهن جي ڪري وفادار ڪتو چور کي ڀڄائيندو آهي ۽ آواره ڪتو پاڻ تي جهڙا پڙندو آهي. ان کي آواره ٿيڻ نه ڏيو، وفادار بڻائي ڪري رکو ڪروڌ کي. ان کي ڇت ڪتائي ڪڏهن نه اچي، پر هو ايترو بهتر هجي جو مالڪ تي جان ڏئي وڃي. جاتي چور وڃي ان کي پيڇو به نه ڇڏيس، تون اسان ڏي آئين ڇو؟ ائين جڏهن اسان پنهنجن ويچارن کي اوڙو رکنداسين، اهي پنج هڪڙا وڏا آئٽم آهن، وڏيون چيزون آهن، صرف ان کي ٿوري سنڀار جي ضرورت هوندي آهي. ۽ ٿوري سنڀار ڪرون تو جيون سنورجي ويندو آهي پر جيون ئي نه سنڀربو آهي پر حقيقت ۾ جنم جنم سنڀلجي ويندو آهي سڄو پورو جنم جنم مالڪ جي رحمت سان ٻهڪي اٿندو آهي.